دانيال كابتهم مشت كفلوا إلهم زقطقطوهم زنبرو حدا ينيرو ناي عقل صبات كندي كزيك هادم يحسب كن مچ بوتا ايرخبن عبت مدره بدخا نبي كزو كهادم كم زخل طفا دحر كا كهادم زرخبو سب ولا قات زي قتلو كسكاب موت يوم زبحو نيرم سلام تاير سعفي زخبركم من زخبركن ناي كان علي بيتسب كمنكم كوراتي انا اغزابير مسكن صبور له كم تعالى سلام زلخو وول سلام كتلو ناي وتر تمنيتينا ناي وتر صلتينا كوراتي ناي ذا channel حدش تلفونكم سبسكرايب بمقبار بيتسب زخونكم دما شار لايك كومنت لاكوركم كم تناي كل كزي مبرتاكم اي فلين لالكو እንዲሁም በአማርኛ አመተከታተሉኝ ውድና የተከበራችሁ የቻናሌ ቤተሰብ ሰላም ብያለሁ እንኳን ደህና መጣችሁ ወደ ቻናሌ አዳዲስ ሆናችሁ ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ሆናችሁ ደግሞ ሼር ላይክ ኮሜንት እያደረጋችሁ እንደ ሁሉ ጊዜ አበረታቱኝ ላወልኩ ማለት ይቆራቴ ለማ አንተ ኸዓ ናይ ሐቀኛ ዛንታ ሳምራዊት 11 ክፋል ሒዘልኩም መጸለኹ ላአከብለኩም دانيال عقلو صبيبو عاركو ازو كل تسفا عندها كم زي سددو مقبال ابيا اتي زخونه تسفا انت هابني ايلو زخده اول زكدده تسفا قرصو ولا نابو كيتدول يلو اتنقا عبت جزا وصو بتكازه رسو ادنينو انداخدكا لوام حمام مالت شنتي بيت صنيحه كتمص رايتو بزح نخرخبو سلا زي فقدلهم كمي قالو انتي يبل قالو يعللهم عيفلطن يوم تقنيقو خخير سلا زراعيتو كا بدفرت داني بلطو داني اون دمص مسمعه نصقامو قلح بلا لوام مخانا مسرعيا كا ابزلوو تصبيا نابو قريبا سلامتا دحري مقراباكا عينو انداطمتت داني انتي كوين كالخا انتي يبلكم على وديو انتي اللي حدش نجر بلتا دانيال دنن إلو عصابعتي صغرو اند حازا ولا حدا يلن لوامي كمي يالخ نسخي بلا اتو قديفونا تاك حتى جمره انا دحان ينسخا كن قصكا دحان اي تمثلن انتي كوين كادخا نجرني يريكا كلخو قصكا صبق يلخان بلتا داني هارمكم ديوم بجخا نجرني بطعمي صبق يلخان قصكا الى دما دقيمات طيغتا داني مزيوم مزرراب ايليكان تزاريبكا اون زغدد انبر زحاشا ايمزن ولا لعلا عمنا كفلو انتو بولنا ولا حنت خنقبرين نخل قصكا كا صبق يلن انت اخا كان نجرني بجخا بلتا دانيال كنغرا ايدلين ناتها تقنقا ناي بعلا ققت يا اخلا ايلو كچنقا ايدلين دحانيا انا ون لوامي ساكت نايزي مخزن معصاو يو زخون ابتي غزا زلو قمالكا كدقسخا ايخلن بلا لوام اون نسو كم زي قنقوكم غيرو اندافلطت ممخنيتو كيفتوت تقبلتو ابتي مخزن مس بصحخا سب تصاعد كمدقاس لزنبره مقوت تحاوسوخا كدقسو ايقالون بخمزي كا ورحي كوينو زخفل كفيلو كخيد جمرو اتم كخفلو زي كولخا مشت بترو كوينو درارو كاب كلو اتي مهرمتهم كا عيني زي بلو ايو نيرو دانيال كابتو مشت كفلو إلهم زقطقطوهم حدا ايو نيرو ناي عقلي صبت كندي غزي كهادم يحسب ايو مچ بوتا گن ايرخبن ابتي مدره بداون نبي غزو كم زهادم دحر كا كهادم انت رخيبومغو بطعمي ام زقطقطو نيرم ابو وداتا اديو حنتي كم زي بلا انت فلطه انتي كغبر حنتي زلاتو نسايا دويلو لبيا كم زلو نغرا زوردا ولاريت نلوام اون كله اتي حبي اواز نبره اصفيفو تناغرا لوام عزي حزينا سلنبرت داني اجوخا تسفخي تقورص انا ابقربا يحواتي ابزي سومن كفللكي انا ايلومني ايوم ني الو
ከምዚ ጥራሕ ካብዚ ጥራሕ ይውፃእ እምበር ዝኾነ ነገር ገይረ ክነውፀካ ኢና ዝብል ቃል ነገረቶ። ዳንኤል ከዓ እዚ ቃል እዚ ምስ ሰምዐ ከይተረድኦ ኣእዳው ሰዲዱ ኣባኺ እዩ ተስፋዬ ዝስማዕ ኢሉ ኣእዳዋ ሓዛ። ፍርቁሩብ ከዓ ድሓን ለዋሜ ኣምላኽ ንመን ኢልዎ ከምቲ ዝበልክዮ ንስኺ ጥራሕ ካብዚ ብሰላም ውፂ በላ። ካብኡ ውፁ ይኣኽለኩም እተው ስለ ዝበልዎም ነናቦቶኦም ድማ ከዱ። ዳንኤል ካብ መዓልቲ ናብ መዓልቲ ቅንቆቱን ማህሮምቱን እንዳወሰኸ ከደ። ሙሱ ከዓ ምስቲ ርስሓትን ሙቐትን ከርተትን ተቃፂሎም ክሞቱ በሉ። እቲ ቦታ ብጣዕሚ ሙቐት ስለ ዝነበረ ዝገደድ ናብ ዝኸፍአ ደረጃ ከደ። ይቐፅል 11 ክፋል እዚኣ ትመስል ማለት እዩ ክቡራተይ። 12 ክፋል እውን ኣብ ቀፃሊ ከምዘልኩም ተስፋ ይገብር። ብጣዕሚ እያ መሳጢት ብዛዕባ ብፍላይ ምስቲ ስደት ልትተሓሓዘ ስለ ዝኾነት ዳርጋ ንሕና እውን መብዛሕትአና ኣብ ስደት ስለ ዝኾና ስደትና እውን ብጣዕሚ ተስታውሰና ከመልና ከም ዝመፃና ከመልና ከም ዘለና ትማል ክንደይ መስዋዕቲ ከፊልና ከም ዝመፃና ብቻ ምስላና ህይወት ትተሓሓዘ ስለ ዝኾነት ኣነ ብጣዕሚ እያ ትምስጠኒ። ብጣዕሚ እየ ብሃንቀውታ ዝፅበያ እና እዚኣ ትመስል ማለት እዩ ክቡራተይ። ካብዚ ግን ያው ላተምሃርና ላተዘናጋዕና ከዓ ያው ብዙሕ ነገር ኢኻ ካብዚ ታሪክ ዘይትምሃር ሓቀኛ ታሪክ ስለ ዝኾነ ምክንያቱ ኣብ ባዕልና ማንም ሰብ እውን ሓለፍናዮ ታሪክ ስለ ዝኾነ ብኡ መጠን እውን ላተዘናጋዕና ላተምሃርና እውን ማለት እዩ ክቡራተይ። ያው ስደት ምንም በቃ ከምቲ ትሰምዕዎ ኣለኹም ከምቲ ዝሓለፍናዮ ከምቲ ትሪእዎ ኣለኹም ከምቲ ንሪኦ ኣለና ስለ ዝኾነ ያው ስደት ምንም ትርፊ የብሉ ኩለኩም ፈቲ ማለት እዩ ክቡራተይ። ካብዚ ታሪክ እዚ ዝተምሃርናዮ ዝለዓለ ክንደይ በትሪ ክሳብ መጥቃጥ ክስካብ ብሂወቶም ምሕላፍ ክንደይ ከርተት ክንደይ ክሳብ ብብረት ብሽቁጥ ብካራ ክስካብ ዘፈራርሕዎም ማለት እዩ። ልክዕ ንሕና ዝረአናዮ ታሪካት እዚ እውን ሓለፉ እኒኦ ማለት እዩ ክቡራተይና። ያው ስደት እዩ ተሰደትና ወረድ ወፃና ወፂና ኣለና ዘይወፃና ከዓ ስደት ጉዳት እምበር ጥቕሚ ሃም ዘይብሉ እየ ንሪአካ ማለት እዩ ክቡራተይ። እና እስከ መጨረሻ ስለተከታተልኩም እስከ መጨረሻ ስለተከታተላችሁኝ ደግሞ አመሰግናችኋለሁ እያልኩ ወዶቼ ክቡራተይ ባይ ባይ።